waxaad ku wada hadlaysaan luuqadda ama lahjada reer gebi iyo reer barama markaa kuwada sheekaysa maxaa sheegtay soom lama fiina asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu waa sekrit kaarta oo burco ku sugan marka kooba channelkan dadku cusub tahay sabskrite saar gambaleelkana ku dhufo dadweynaha magaalada burco waxaan ku samaynay challenge aada u qosol badan challengigaas oo ah waxaa lagu wada hadlayaa lahjada ay ku wada hadlaan gobollada gebiley lahjada ay ku hadlaan gobollada gebiley iyo boorama waxyaabo kala duwan oo qosol badan ayaad ku arki doontaa magacayga waxaa la dhahaa waa xamsi aniga axmed waxaad nagala qabgelaysaan challenge waxaad ku wada hadlaysaan luuqadda reer gebiley iyo reer burama ay ku wada hadlaan waad ku wada sheekaysanaysaan ku wada sheekaysta bilow iya ahuno abiki yardi anguada huno waxaan ku ruuna anigu ayuu kale halkii xabir weyne huno huno geedkii jacayl ka hor huno walaahi uu macan yahay huno yaadu seeteedu huno huno anigu waan iska yara cilladaysan ahoo ya waxmaa iga yara siya huno xun la iga sidaayo magacayga waa waxa axmed yuusuf jaamac adigana anigana maxaa sidi maxamed waxaan ku dheeray magac kaashanku maa dheer waxaad ku wada hadlaysaan luuqadda lahjada reer gebil iyo reer burama waad ku wada sheekaysanaysaan brow huno maxaa weysaa huno wallaahi khayr huno ma laska caafimaad qabaa wa laska caafimaad qabaa nimca la jaqayaa nimca naasalayaa huno huno sidee ba xaafadi lagu ahaa maxaa magaalada xilligan kusoo geliya huno huno waxay soo geliya magaalada saasaan u yareegayaa huno iska waran caafimaadka huno wallaahi maasha allah aya laakiin waxaan umalaya reer burco ataa sii reer burco hadlaysa hune may huno afar sanaa boora ma jago huno iska maxaad ka waran iska waran huno boorama waa iska sheeganaysa boorama raggi reer burco sii reer burco hadlaysa afkaad qalafsan matii reer boorama runa huno wallaahi huno hoor beero maanahay weliba ciyaal kagu shidan baanay huno matiid huno matiid anaa huba ciyaalka ugu shidan ma tihid ciyaalka magaaladana huno huno xaggaa joogtaan huno xaggaa joogtay markaan anigu huno oran jiray dadka ya huno magaalada joogay huno waan kusoo leekaada intaase huno eedhe huno bal haya si caadi yala hadal huno maxaad haysaa balka waran magaaladaaddoodmaysta aniga waa cabdixaafid maxaad faarax adigana waa la farxaan cabdiciise waxaad nagala qabgelaysaan challengi ku saabsan luuqadda reer boorama iyo reer gebiley bal ku wada hadla ariya hu noqays ee hu nay waran aruxaysaniyo huno wallaahi bilaa fiicana seta waaniyo imika niyo wad wacnaa tama ku dhacniyo nebigii bilaah wallahi waa fiicana seta adigu waar waxaan ku hidhi niyo shalarta maxaad ku jirtaniyo niyo saaxib wallahi suuq waa soo kaxidha hunaya huno magaalada ka war adigu wallaahi magaalada niyo way iska yara wacan tahay dee haye huno maxaad haysa way iska wanaagsan tahay waka aya ka waran shaqafa magaalada maraya shaqafanaan waxba garan maayo niyowe sunigu isku meel ka socona ma yaa huno ina maxaan galnaa saliidi maan sudhex madhan si labadeenna we warwan la yaabanaay niyowe halkaa inagu jajcaawo huno way cadhoolka iskada walaal magacayga miskiin maxamed geedi adigana
أبش فارح يسوع صح. وي واحد دون أنا نقل قبل قاتن تشالنج واحد كده هذا لسان لو قطع أمل له كده رير قبل يجي رير برمه. مركب كده شيء كسب رأي. أونا ما هيك ده. سوم لما فينا. أونا في عنا هاي. أونا ما عنا لازم هو عنكري. أجي ماشين هذي مي. أونا مسجد كوي هذي. أونا هذا كله والله ولا تيجي بريتن قال تيجي. أونا ما هاد بريتن قال تيجي مانيك. أنت كيف عندك ويدو موضوع صح والله يوم حنكانة تغيي برد ونا صعب كذا كذا رين هون واقف وركايو ده سكلاو صعب إستان هون والله يوم عندنا سينا منها كلية تجادي هوي ذا كروا كروا كويس على لو كيسو كريعة على الله وي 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 أتود مسجد أنا هرين وقاني صاحب تكار تاي خلاص خير أدور بيلو دورك أني هون واقص بيا لو قد ما قارن هيك البيت كموت مرقيا أنا أتمنى سلام حلاي ده صاحب يا وانا كي كي باشو كي تعبوني قال لي هذا رفع وتر نبغى حلو ونعم شبع في أتود إيه درست سنة ندرن دي قرقر شيء بدور ما درست تابلو كوريا دولار داس شيء تقول لك أنا قال عبد السلام وي أتود ما سنتي سكوسو دوادا تشارلك سكريتش كارتا واحد نقلك بقول لك تشالنج وعدك هذا اللي سنة كده هير قبلي يهير بره ما خدش كده بار قبلي أنا هور هرتب كرنا يا لغة دول لكن تاس تلا سنة بره ما سمع نوع كنا يا دي تاس أنا كنا يا يا وار نبي كم غرسته نديرة سلام عليكم أدي كنا ماريا وين نديرة يوم ماريا واحد نقلق قلي سان تشالنج بعد كده هذا لسان له كده أمر له غدا غير قبل يجي غير برمه مركز بالكود الشيخ أنا في عن طيح أنا في عن هذه سيتا ولا فاهم حيسي أنا غير كي حافظ كورن حمسة لا عاد كنا عبد الرحمن ولا وي حمسة يا عبد الرحمن كسر دوادة تشغل كسكريتش كارتا واحد نقلق بقيل لسان تشالنج واحد كده هذا لسان له كده غير برمه يجي غير قبلي ود بلعب لسان كده أهون نور أهون خير أهون حقت كتبي أهون حقا حقا صباحي أهون دك أهون دك بدي الدنيا اللي عرت أهون كل ده اللي يبري أهون هون ده حلو يعني يقول هري عبد الشكور هذه كنا شمعال ولا وي عبد الشكور شمعال كوسو دو تشانل كسكريت كارتو واحد نقلق من قليل سان تشالنج بعد كود هذا لسان له كده غير قبلي غير برمه كود هذا برمه أهون أيورن أهون في عني ورادو أهون سيتا أهون والله الحمد لله حاجات كتيمي أهون مقالدة كي ماذا حاجات كتمنا مقالدة هون أهون مقالدة هندي إن حاجات كجش هون أهون قال آه كم قال أهون هذا عيسى هي كورن جدا هنا لا يطلع يبغى كبر يا أهون وتمام ما ها قال أركي أهون يا قال أركي مش بلوخ يا أهون وده عيسى سما يا أهون سلمان شيو هذا كنا هنا اسمان بالله راه. وين؟ إن واحد دونا هنا نقلق وقتان تشالنج وعد كده هذا لسان لا كده غير بورا ما يهير قبلي كده شكل سبلو. أهون حفظ ديك إيشا؟ أهون وزلي بنقرا. أنا ما أقرا حفظ لفولي ده حفظ داير بنقرا. ما لفا كده كم لفا عمر جدين. ويا أهون وحنكو من أنا ولفا يو حسن رجنا. رجنا جاست ده أنا. وحلا دو بقوق بل عم بقولي يا أكل قوم يتغني بقوق ولا ما هي ما أدري با أدي قال نتغنى بقولي إنه أكل قوم يقدر تيجي كريستا تغنى لي أنا قوم نو نو ما كنا سالنا أنا قرم أشجع قرم أشجع نو نو أنا اللي في الرجال نرا حبيت أدرك جير اللي في اللي في الرجال نرا أنا بدت كي نند اللي في الرجال ما أرجع أنا قوم يا من قوم أنا قبر ما تهير برونا يا قوم نو متقلات أنا قبر ما يا أخي بقولش كريستا ما نو ما كنا أنا قبر ما نقلا حبيت أوزلي ما نقلا يا أوزلي أوزلي هذا منا يعني Underlay dah. Ya, nanti kita rugiui yang mungkin nampak kena. Underlay mana dah yo? Wahangkala, ya, wahangkala. Hafiz itu urusai deh. Kode. Lagi perasaan kita berminit. Atbat masih, atbat kau rupanya. Yahya Salamin Abdullah. En, wahendun naya nana kelgi bagaatan challenge. Dulu nama kita beramun jinny. Wahat kau dah lisan, lugada hergi bila hergi berwa. Wahat kau dah cekisan sana. Bro, kau. Salam alaikum. Alaikum salam. Ahun miskunak sinta. Alhamdulillah ahun. سمو عني الحمد لله ما شاء الله أهون يمكن شيرتك صار على سيتها إنه هالكابل يقول على المعنى هذا أنا خالد بوس شنايا ردي عبد الرحمن عيسى واحد كودا هذا لسان لا تدا غير قبل يجي غير برمة وأنا تكودا شكي سنة سان كودا شكي أهون نيور أهون ولا في عيني أهون أنت كسرتها أهون قبلي أهون غير قبل مياه أهون الله بقى أنت ما لي حاجة كده أهون أزيك فضي مرا أنت أهون أنا نقول بنك عنا يدك الله بقى لا تاني هلي بكذا أنت ما حاجة كده أهون وعلي الله لك شو أنت
هذا هون هل مالنا في سكوت إن علاش النورين تاني الحين لو كري هون لو إحنا نقول علاش نقول عنتي هون نقول ده كان كم بيكو كل دون قاعد نمضى رب رعز كم يدنا نادي رب رعميات هون نمي بري بنارك هون ما هذا بري براتك إذا هو ما هذا شهادة هون براتك هون لو بنارك هون يقطع تعرس هون تعرس هون وين كم تعرين يا هون ده ميلك النعيم مش هون ده ميلك النعيم وين تعرين يا رأي وارق ولا هذا أدي أنا ولا محد ولا ها وارجي محمد كسر وادا تشارك سكريتش كارت وحن دونا نقرا تان تشالنج عتكود هذا لسان لا تقدر يرجع بلا يرهر برمة وعتكود الشيء كسر لسان كبر هون نو يورن هون نو في عنا ساتاي الحمد لله هون والله من معي محاولة ساكن معك تبني سا والله يبون نو ورورجا سكس ساقدين سامي يا تساقني أنا قوم في عنا الدنيا راتي سكس حلي كان وحلي دم به أيك الله ده سكس يا أياك الله ده يقول له سكسيح سكسيح يربع تيح لقى سوق لكم هو دين محا روالد كينو كديدي يعني انت لايك ده برايك سوق نحوريك أرولا الوحيا لا قربان لقلها اللي نمو هنا صد لا ده هنا دير هبرعة تانو مالا يسير هبرعة سوى تاقن تانو قوارك ايو سير وافراد افو يقل نسو دماغ ساور نحن كو شاقي هنا دبوب دوست تاوية ورزا دبوب هنا وحلا ده سكسيح بالمحل مقال ذي قسعيني سعونا بالمحل دعي اللي مقال ذي قسيح يا هون ورحيد يا في الصومال هم كوي هذا جي ريب رعس كوي هذا في الصومال قام معك كوي عيونه ورها هون ونقول هذا جي مو نقول مو ريب العمل نينه أدود ناس ولا المجا على السك في السفارة هذه كنا وحسين على الدار إن كسر الوضع تشارلز كسكريتش كارت وحندونا إن نقل قريب قشان تشارلز قريب إن واحد كوده على السنة هتشد غير قبل يجي غير بنا واحد كوده الشكل سنة سنة كوده الشكل كبر هون يورن هون كوفي أنا حاس يعني محاسة دي ما والله أنا وقف يعني أيام تلقو ما أركن كورن كتير نير كورن لا أركدي أنا وقف يعني لكن أيام تلقو ما أركنه أما تلقو أيه هونو أرونا والله وقف يعني دبل يقرأ هونو أرونا والله يقول خلاص أنت هذا ميور هونو ميا هونو دع بدع يا هونو سلام يا أوكي هونو يعقوب عاد مشيت وعاد كود هذا السنة هتشد ده غير قبل غير بره وعاد كود الشيء كسنة السنة وبلو كل شيء السلام عليكم هونو عليكم السلام هونو ورحمة الله وبركاته هونو حقيدي أهونا برعان شو قال؟ أهونا بتشاش كم كرنات دي؟ أهونا نقدا؟ هي هونا بعد دي هونا دي هاي سي عمل دي؟ أهونا ربرع ولانين نقدا لغو لبارد ولا هونا؟ لعل هونا ده ركوب درنا نقدا ركوب كل عاي حاجة شيء نحن هونا كفر لا ركوب أحمد عبد الرحمن والله أنا قاعد أمارس مع الولا وي واحد نقلق بقى سان تشالنج واحد كوضع لسان لا تشد غير قبل غير برم يكوضع هالان وتقول الشيء كسنة سنة بلو تهو نضع أنا قاعد أقول لك هنا واحد هنا واحد كايري هنا محاضر يسا هنا والله هو عن محايز هذا هنا والله يلا وين الرؤية والله هنا هجات كجاهسي هنا عتبته سافر يسدي ورتان سو عن سقور يسنة والله والله كان مري هنا أنا كنا وراء والله وديا بسابع هنا والله وين جات تدي محان كياب والله لا يا قبل اسمه السمالة أنا خال مسفر الأولى كسر الواد تشارك سكريتش كارت واحد كده حلسان لا تبدأ غير قبل يجي غير برم أو أنت كده شكل سنة سنة برو السلام عليكم سلام عليكم السلام هنا يور هنا أنا ولا في عيها حلك هذا كبر هنا حلك هنا ولا في عيها هذا حلك هذا والله ما شاء الله هنا نمع كورن أحوش هنا ولا في عيها الحمد لله هنا هذيك الساعة أذبر في عنا هنا أنا أقول تمام أيه هنا وحقيدي دبرعو هنو غير برعو حاجة جلسة أنت نافك أنت جلسة هنا هنا دنا هنا بلاس كبر عكا كشان دنو أكتوبر هنا كقلا أنا بلاس كنا بدبي بنا كلا